تیݙے ایں رووݨ دی کس اللہ کوں لڳدی ہے۔ تیݙے رووݨ نال او ذات بے چین تھیندی ہے، جیڑھی ذات کہیں دی خوشی اچ خوش نہیں تھیندی، کہیں دے غم اچ غم زدہ نہیں ہوندی۔ حسین آہدا ہے، نانا، میݙے رووݨ دا احساس میݙے اللہ کوں وی ہے؟ پیغمبر فرمیندن، تیݙی قسم ہے، توں روندا ہیں، تیݙی ماں کوں پاسے دے درد بھل ویندن۔ وت تیݙی ماں کوں جنت دے وچ اوندا گریہ ݙیکھ کے نبی ملائکہ تڑپدن۔ حسین، کوئی تاں تیݙے صبر دا علاج ہوسی۔ بڑی پراݨی ذاکری۔ اللہ پیا آہدئی، اگر تیݙے صبر دا کوئی علاج ہے تاں ݙس۔ اکھیں وس پئیاں تے نانے دی قبر تے ہتھ رکھ کے آہدے، اگر اوکوں آکھ میݙا رووݨ برداشت نس تھیندا نا، میرے صبر دا صرف ہکو علاج ہے، میکوں تیریاں شکلاں آلا پتر چا ݙیوے۔ اماں پاک دیاں شکلاں آلی دھی چا ݙیوے۔ تیݙی قسم ہے، میں وت نہ روساں۔ بس بھئی، سن 42 ہجری، 10، 11 شعبان دی درمیانی رات، اللہ حسین کوں او پتر عطا کیتا جیڑھا ساڳی نانے دیاں شکلاں ݙیندا۔ وت علی اکبر دی خوشی اچ مدینے آلے روایت کریندن، حضرت امام حسین علیہ السلام کوں 31 سال بعد، 11 ہجری توں گھن کے 42 تک، کہیں کھل کے مسکراندا ݙٹھا ہئی تاں او اوہو ݙینہہ ہا جیڑھے ݙینہہ شہزادے علی اکبر دا ظہور ہویا۔ خوشی اتنی، فقیر مبارک ݙیوݨ آئے، عالیہ دے ویر امیر بݨا کے بھیڄے۔ غلام مبارک ݙیوݨ آئے، سجاد دے بابے غلامی چوں آزاد کیتا۔ سینکڑاں دی تعداد اچ حضرت امام حسین علیہ السلام علی اکبر سرکار دی آمد تے غلام آزاد کیتے۔ پیو غریب ہووے نا، علی پور سیداں آلیو، پتر دی خوشی دے وچ او جتنا پھردا ہے ݙیندا ہے۔ حقیقت ہے نا؟ کوشش کریندا ہے اگر سوالی آوے تے پتر دے ناں دا منگے، پر ݙے اوہا شے سنڳدا ہے جیڑھی اوندی ہووے۔ میرے شیعہ سنی، اگر حسین دے اختیار توں واقف ہوسیں تاں اے سطر سمجھیسیں۔ اکبر دی خوشی دے وچ حسین اتنا خوش ہوئے۔ میرا بابا پڑھدا رہندا ہا، گناہ گار جو مبارک ݙیوݨ آئے، حسین اوکوں وی جنت دی رسید لکھ ݙتی۔ پتہ اے وی سچی ڳالھ، بھرا وس پوون، بھراواں دے گھر خوشیاں ہوون، اوں خوشی وچ بھیݨاں بھراواں کول ڈھیر خوش ہوندیاں۔ تے تاریخ دے لحاظ نال حسین دیاں ہن 12 بھیݨاں۔ کتنیاں؟ 12۔ اس منبر تے تذکرہ ہوندا ہے ترے دا۔ علی امیر المومنین دیاں ترے نہیں، 12 دھیاں۔ میکوں معاف کرائے، ترے دھیاں او ہین جیڑھیاں شام ڳئیاں ہین۔ باقی کجھ مورخ تاں لکھدن، جݙاں حضرت امام حسین علیہ السلام کربلا پہنچے تاں کربلا تک حسین دیاں چھ بھیݨاں نال ہن۔ کتنیاں؟ اڄ 8 محرم ہے، منت دے ݙینہہ نئیں۔ اے جو ہزاراں دا مجمع، کوئی ہک سوال چا کرے، سید شام ترے ڳئیاں، کربلا چھی آئیاں، ترے بھیݨاں کن تے ڳئیاں؟ واسطہ وے معاف چا کرائے، ترے حسین دیاں بھیݨاں حسین دی شہادت توں بعد شام غریباں آلی لٹ اچ حسین حسین دے ویݨ کریندیاں مر ڳئیاں ہن۔ ترے بچیاں ہن جیڑھیاں حسین کوں بچاوݨ واسطے کہیں ویلے کہیں بازار، کہیں ویلے کہیں بازار۔ اڄ جݙاں تہاݙا دل ہے نا میں رڄ کے مکاݨ ݙیواں، میں صدقے تھیواں۔ میرے شیعہ سنی، اے بابا جیڑھی کوفے آلی سیدزادی ہے، اے ایندی شہادت ہے، جݙاں جبرائیل اعلان کیتا ہا، قد قتل امیر المومنین۔ ایں سیدزادی ماتم اتنا کیتا ہا۔ علی دی شہادت 21 رمضان ہے، اے بابے دی حالت ݙیکھ کے تڑپ کے مر ڳئی۔ خدیجہ بنت علی ایں سیدزادی دا ناں ہے۔ بس بھئی، سادات غیر سادات، ساریاں چھوٹیاں بھیݨاں کٹھیاں تھی کے سیدہ پاک معظمہ عالیہ سیݨ کول آ کے آہدیاں، بھرا تیݙیاں منیندے، تیݙے حصے دا ویر اے، ہر ویلے روندا ہئی، ساکوں پتہ لڳا ہے۔ جیڑھے ݙینہہ دا نانے دیاں شکلاں آلا پتر دنیا تے آئے، ساݙا حسین خوش ٻہوں ہے۔ منگدیاں کجھ نئیں، ساکوں ہک دفعہ ویڑھے چ سݙ ݙے۔ او ٻاہوے، اساں رڄ کے ݙیکھوں تاں سہی، اڄ خوشی چ ساݙا بھرا سوہݨا کتنا پیا لڳدا۔ میݙی سیݨ جناب فضہ کوں آکھا، اماں ونڄو نا، میݙے بھرا کوں آکھو بھیݨاں یاد کیتا ہے۔ ہݨ بلا تشبیہ ݙیکھو میݙو۔ فضہ اتھائیں دروازے دے اندر کھڑ کے ہکل ماری، میݙا سردار حسین، حسین جواباً عرض کیتا، جی اماں۔ واہ لڄپال گھرانہ۔ اماں تڑپ کے آہدی ہے، میں تیݙی کیویں ماء؟ توں بتول دا پتر ہیں، معصوم ابن معصوم ہیں، میݙے کول تاں کہیں جاہ تے غلطی تھی سڳدی ہے۔ حضرت امام حسین علیہ السلام فرمیندن، اماں یاد رکھ، قیامت تک جیندے کول غلطی ہووݨ دا صرف امکان وی ہووے، امام اوکوں بھل کے وی ماء نئیں سݙیندا۔ میں صاحب عقیدہ لوگاں چ پیا پڑھداں۔ توں میݙی ماء ہیں تے صرف ایں دنیا چ نئیں، میں حسین وعدہ پیا کرینداں، جݙاں میں اوندی عدالت اچ ویساں تاں میں اتھائیں آکھساں، میں فضہ دا پتر ہاں۔ حکم کر۔ ہاں، حکم کر۔ کیوں سݙئی؟ میری سیݨ آہدی ہے، میں نئیں سݙا۔ کئیں سݙائے؟ بھیݨاں۔ کتنیاں بھیݨیں؟ بڑے جلدی بھل ڳئے وے۔ 12۔ حق بݨدا ہا نے، فرماوے نا، تساں 13 کرسیاں رکھو، میں آندا پیاں۔ علی پور سیداں آلیو، حسین بادشاہ فرمیندن، اماں ݙو کرسیاں رکھ تے ݙوہیں آمݨے سامݨے رکھ۔ ݙو کرسیاں دا کیوں آکھیس، 13 دا کیوں نس آکھا؟ میرے شیعہ سنی بھیݨاں بھراواں چ ہر کہیں دی جرات نئیں حسین دے برابر کرسی تے ٻاہوے۔ میکوں اڄ دے ݙینہہ دی قسم ہے، حسین دے برابر کرسی تے یا حسن امیر ٻاہندا ہئی، یا ودھ دی حصے دار ہمشیر۔ میں پہلے ہی آکھا ہے، اگر میں چاہواں ہا تاں منٹاں دے وچ اتنا مصائب پڑھاں ہا چا، تیݙے چ برداشت ہی نہ ہووے ہا۔ پر میں ہر مجلس تے کوشش کیتی ہے جو میں مومن دی برداشت تے پڑھاں، کوئی نہ کوئی پیغام ہی پچاواں۔ ہک دفعہ آپ ذاکر بݨ ونڄو، میں سوالی بݨ کے تہاݙے کول پچھداں، جنہاں ہائے نہیں کیتی۔ اتھاں ہتھ رکھ کے ݙساؤ، جیڑھی بھیݨ حسین جھیں بھرا دے برابر کرسی تے ٻاہندی ہئی، او بھرا دے قاتل دے دربار 72 گھنٹہ کیویں کھڑی رہی؟ شالا محشر جاؤ۔ فضہ آ کے کرسیاں رکھیاں، حسین آ کے کرسی تے ٻیٹھا، بھیݨاں آ کے بھرا کوں اکبر دی مبارک ݙیوݨی شروع کیتی۔ بھرا بھیݨاں کوں کجھ نہ ہی ݙیون، رشتہ ایہو جیہاں، بھیݨیں دعا کریندیاں۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، پر اکبر دی خوشی چ حسین ودھ کے عطا کیتی تے بھیݨیں حدوں لنگھ کے دعا کیتی۔ 11 بھیݨاں آئیاں، کرسی جیندے واسطے رکھائی ہس، او بھیݨ نہیں آئی۔ بابا مرحوم پڑھدا رہندا، حسین مبارکی ہر بھیݨ کول جھلیندا ہئی۔ سوال ہکو کریندا ہا، تساں تاں آ ڳئیاں ہو، میݙی زینب کیوں نہیں آئی؟ 11ویں بھیݨ مبارک ݙے کے ولدی پئی ہئی۔ یا فضہ ݙسے، حسین، جیندا راہ پیا ݙیدھیں، او پئی آندی ہئی۔ شیعہ سنی، پوری ذمہ داری دیاں سطراں۔ جݙاں ݙٹھس بھیݨ پئی آندی ہئی، تلیاں ٹیک کے کرسی توں اٹھے۔ علماء دے سر تے قرآن رکھ کے تصدیق کرا، بچپن توں حسین ایں بھیݨ دا ایویں استقبال کریندا ہئی، جیویں ایندا نانا پاک ایندی ماء سیدہ دا استقبال۔ اٹھی کھڑے۔ حسین بچپن توں فرماوے نا، عالیہ توں میݙی محسن ہے۔ پہلے بھیݨ کوں ٻلہائس، وت آپ ٻیٹھے۔ فرمیندن، عالیہ، میں تیکوں تاں پتہ ہے جو نانے کوں کتنا روندا ہیں۔ بھاویں لک کے روندا ہیں، پر توں میݙی او بھیݨ ہیں جیڑھی میݙی اکھیں ݙیکھ کے سنڄاݨ ویندی ہاویں۔ عالیہ، اللہ میکوں ایݙی وݙی خوشی ݙتی ہے، میکوں نانے دیاں شکلاں آلا پتر ݙتے۔ میکوں ایں خوشی دے وچ اے تانگھ ہئی، ہر توں پہلے میکوں توں مبارک ݙیسیں۔ تے تیں اتنا انتظار کرائے، میݙیاں اکھاں تیݙے انتظار اچ تھک پئین۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، جے سچ پچھدیں، انتظار تیکوں نہیں کرایا، انتظار میں کیتے۔ توجہ بابا، میری سئیݨ آہدی ہے، کیویں؟ حسین آہدے، کیویں؟ میری سئیݨ آہدی ہے، ݙو وجوہات، درجات بلند ہوون، 8 محرم دا صدقہ میرے بابے نیاز حسین شاہ دے۔ آمین آکھو۔ اے انہاں دی محنت دے لفظ ہن۔ تہاݙا ٹھڈا ساہ نکلے، ثواب انہاں دی روح کوں پہنچے۔ بابے نیاز حسین شاہ ہوݨاں پڑھدے رہندے ہن، جݙاں بھیݨ آکھے ݙو وجوہات، حسین آہدے کیڑھیاں؟ ہاں ہلی تاں ہے کریں۔ آہدی حسین، پہلی وجہ اے ہے، اڄ تیݙے کول اتنی وݙی خوشی ہے، ایں خوشی اچ عرشی مبارک ݙیوݨ آلے ہن۔ ایں خوشی اچ فرشی مبارک ݙیوݨ آلن۔ بھرا کوں آہدی ہے، حسین، تیݙے کول ہے مبارکی ݙیوݨ آلاں دا رش، تے توں ڄاݨدیں میں رش دی ہیلک۔ ہر بندے دے وس اچ نہیں جو انہاں سطراں تے ہائے کرے۔ میں رش دی ہیلک نہ۔ پہلی وجہ اے ہے، ݙوجھی وجہ حسین، بے شک میں تیݙے حصے دی بھیݨ ہاں، پر حسین امام ہیں، توں گواہ ہیں، بھیݨیں کوں بھراواں تے ماݨ برابر ہوندن۔ اڄ ایݙی وݙی خوشی ہے، میں پہلے آ ٻاہواں ہا، اے جیڑھیاں 11 پہلے آئین، انہاں چوں کوئی متاں ہک سوچ کے اے لڳی ونڄے ہا، اوندے نال ٻلیندا ہے، ساݙے نال نہیں۔ ہݨ آخر تے آئیاں، ہر کہیں کوں ݙیندا رہیں۔ میں مبارکی دے بدلے منگساں کجھ نہیں۔ میݙی طرفوں سوہݨے ٻچڑے دی آمد دی مبارک ہووی۔ آخر تے آوݨ دا مقصد ہکو ہے، جتنی دیر ہݨ میں ٻیٹھی رہواں، توں میݙو ݙیکھ۔ میں تیݙو ݙیکھاں۔ حسین آہدے، بھیݨ، میں اکبر دی خوشی اچ اڄ کہیں کوں منگݨ ݙتا ہی نہیں۔ میں ہر کہیں کوں منگݨ توں پہلے عطا کیتے، پر میں حسین دی اے حسرت ہے، میں چاہنداں اڄ اس خوشی دے وچ توں ہک دفعہ میݙے کول کجھ منگ۔ اے لفظ سݨسیں تیݙی ہائے نکلسی، میݙا وعدہ ہے۔ بھرا آکھے، میں چاہنداں اکبر دی خوشی اچ کجھ میݙے کول منگ، تہاݙی زندگی ہووے۔ تیکوں محرم سوکھا پڑھائی، مولا تیݙی زندگی دراز فرماوے۔ میرے شیعہ سنی، جیڑھے ویلے بھرا تریجھی دفعہ آکھے نا، توں منگ، کرسی توں اٹھ کے آہدی ہے، حسین، توں جو ولا ولا میکوں منگݨ دا آہدیں، میݙا تے منگݨ دا جوڑ ہے۔ اوئیں تاں فخر امام پورا محرم محتاج نہیں جو منت کیتی ونڄے۔ بہرحال، کجھ لفظ ایسے ہوندن جتھاں ہائے برابر نہ ہووے نا۔ اے ذاکری جیڑھی ہے نا، اے ذاکری ہݨ مکدی ویندی ہے۔ اے اس طرح دی ذاکری کرݨ آلے قبراں اچ سم ڳئے۔ اے امانت ہے بزرگاں دی جیڑھی پچیندا کھڑاں۔ اڄ 8 محرم ہے، ہیں؟ سادات دے ویڑھے اچ اکبر توں وݙی کوئی خوشی کوئی نہیں۔ میں تہاݙے کول پچھداں جنہاں ہائے نہیں کیتی، جئیں بھیݨ اکبر دی خوشی اچ، حسین جئیں بھرا آکھے تے منگ، اکبر دی خوشی اچ جئیں حسین کول کجھ نہیں منگا، جنہاں ہائے نہیں کیتی، اوں ݙاہویں دی دیگر بھرا دے قاتل کول چادر کیویں منگی ہوسی؟ اے ہݨ رنے نہیں میں رووݨ دا۔ حسین ݙٹھا ہے، ایویں نہیں منگدی۔ رخ تبدیل کیتا نے، عالیہ، اگر ایویں نہیں منگدی، وت ویر ہو کے نہیں، شبیر ہو کے نہیں، امام ہو کے حکم نے نہ منگ۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، امامت دا حکم سݨ کے نا کمبݨ لڳ ڳئی۔ اس انداز دے کمبدے کمبدے ہتھ ٻنھ کے آہدی ہے، حسین، وت گواہ بݨ ونڄ، میں منگا نہیں، تیں حکماً منگوائے۔ حسین، میݙا ہے زندگی دا پہلا پہلا سوال، وت جگر تے ہتھ رکھ، منگساں ایویں جیویں خالق خلیل توں قربانی منگی۔ ہݨ میکوں اس ڳالھ دا اندازہ نہیں، او کیڑھا بد نصیب ہے جیکوں حالے تک ایندا نہیں پتہ جو خالق خلیل توں کیا منگا۔ اے پچھلے مہینے او قربانی گزاری وے، بس 10 ذی الحج تے 10 محرم دا فرق ہے۔ ہاں، اسماعیل دی قربانی۔ کے فرمایا نے، میݙا خلیل، میݙے راہ چ او شے قربان کر جیڑھی تیکوں سب توں ڈھیر پیاری ہے۔ میری سئیݨ وی اوہے لفظ دہرائن، حسین، میکوں ݙینے اوہا شے ݙے جیڑھی شے تیکوں سب توں زیادہ پیاری ہے۔ تقریبا 25 منٹ دی مجلس توں بعد مصائب دا پہلا لفظ، نذر امامت نال اللہ دی کائنات اچ دید بھنوا کے آخر تے حسین اتھاں ݙٹھا جتھاں پیاری شے ہئی۔ پچھ عون صابر، او کتھاں ہئی؟ او ہئی جناب سئیݨ لیلیٰ دی جھولی دے وچ۔ حسین صرف ݙٹھے، حالے اکبر منگا نہیں۔ اکبر دی ماں اکبر کوں چا کے حسین دے ہتھاں ݙو ودھا کے آہدی ہے، سوچ نہیں، خالی نہ ولا، اے خالی ولی ہوئی ماں دی دھی۔ منگ گھن، منگ گھن، منگ گھن جیڑھی حاجت رکھی ٻیٹھے۔ میݙو نہ ݙیکھ، ایکوں خالی نہ ولا، اے خالی ولی ہوئی ماں دی دھی ہے۔ اڄ تاں میݙے کول ہک ہے، اگر اے منگے تاں میں اے جھیاں 1000 قربان کر ݙیواں۔ حسین آہدے، بھیݨ میں سمجھ ڳیاں کیا منگݨا چاہندیں، پر میݙی حسرت جو ہے توں اپݨے منہ نال منگ۔ ہݨ سوالی کوں سوال کرݨ دا آکھو، سوال کریندے نا۔ بابے ہݨ پڑھدے رہندے ہیں، جݙاں بھرا آکھے منہ نال منگ، اڳے ݙیہدی کھڑی ہئی بھرا دو۔ جݙاں بھرا آکھے منہ نال منگ، ہݨ بھرا دے چہرے توں دید ہٹا کے آہدی ہے، میکوں ݙیندیں وت ایہو ݙے جیڑھا اڄ رب ݙتے۔ حسین آہدے، اکبر دی ماں، ہݨ ݙے چھوڑ۔ سئیݨ لیلیٰ ایویں ہتھاں دو ودھاوݨ لڳن، میری سئیݨ آہدی ہے، بھرڄائی حالے نہیں، میں منگا نہیں، میݙے کول حسین منگوائے۔ ہݨ ایویں نہ گھن ویساں، ݙوہیں ٻیٹھے ہو، یاد رکھائے، اگر ہݨ چا کے ویساں، وت قیامت تک میݙی مرضی ہوسی تاں کہیں کوں ݙیکھݨ ݙیساں۔ میݙی مرضی ہوسی تاں کہیں کوں چمݨ ݙیساں۔ اے تساں لفظ بڑا سݨے، تہاکوں ذاکر آخر تے ݙسیندن، او سکی ماء جے تک جیندی رہی، او کنڈ ݙیہدی رہی، اکبر کوں پتر نہیں سݙیندی۔ میکوں کربلا آلیاں دی قسم ہے، میری سئیݨ کݙاں ہٹکا نہیں۔ انہاں سطراں تے ڄاݨدی ہئی میݙا بھرا صابراں دا سلطان ہے۔ میری سئیݨ بھرڄائی دا صرف حوصلہ آزمائے۔ ݙیکھاں تاں سہی، جیندا ایݙا سوہݨا پتر ہے، اوندا حوصلہ کتنا ہے۔ اگر برداشت نہ ہووے ہا سئیݨ لیلیٰ دی، میری سئیݨ چاوے وی نہ ہا۔ میکوں ذکر دی قسم ہے، میری سئیݨ امتحان واسطے اے لفظ آکھن، او ہزاراں دا مجمع، او ڳلیاں دھپاں تے ٻہݨ آلے، تیرے میرے زندگی دے جتنے ساہ، اتنے سلام اکبر دی ماء دی قبر تے۔ جݙاں علی دی دھی آکھے نا، میݙی مرضی کہیں کوں ݙیوݨ ݙیواں، ہک ݙینہہ دے پتر کوں چا کے سئیݨ دو ودھا کے آہدی ہے، نوکرانی دا امتحان نہ گھن، ایکوں گھن ونڄ، متاں تیݙے صدقے ایندی زندگی ودھ پووے۔ لڄپال پیو دی دھی، وعدہ پئی کریندی آں، جے تک جیساں منہ نہیں، کنڈ ݙیہدی رہساں۔ حوصلہ، ہݨ سمجھ آئی؟ ہݨ حوصلہ، حوصلہ، ہݨ سمجھ آئی؟ میری سیݨ ہٹکا نہیں۔ اے اکبر دی ماں، جݙاں اکبر ݙتا ہئی، آپ وعدہ کیتا ہئی، میں منہ نہ ݙیکھساں، کنڈ ݙیکھساں، پیار نہ کریساں، بوسہ نہ ݙیساں، پر سخی پیو دی دھی ایں، اگر اجازت ݙیویں چا نا، اے میں تیکوں ݙتی ٻیٹھی آں، پر لڄپال پیو دی دھی ایں، لڄپالی کر نہ، ایندی زندگی اچ ہک ݙینہہ منگدی آں، پوری زندگی توں چمیں، اوں ہک ݙینہہ ڈھیر دفعہ نئیں، صرف ہک دفعہ میکوں چمݨ ݙیویں۔ جنہاں کوں اڄ دی برآمدگیاں دا پتہ ہے، اے سطر انہاں واسطے۔ میری سیݨ آہدی ہے، بھرڄائی حکم کر، میݙی منع نئیں، جݙݨ چم جتنا چم، منگدی کیڑھا ݙینہہ ایں؟ سر دی چادر لہا کے سیݨ دے قدماں تے رکھ کے آہدی ہے، میکوں ݙے سنڳدیں تاں جیڑھے ݙینہہ میݙا اکبر سہرے پاوے۔ سہراں آلے ݙیہاڑے میکوں بوسہ ݙیوݨ۔ میری سیݨ آہدی ہے، بھرڄائی، وت ہک وعدہ میں کریندی ہاں، ہک وعدہ توں میݙے نال کر۔ مکدی ہے میݙے حصے دی مجلس آنسواں آلی۔ ماتم واسطے پڑھساں، پتہ نہیں کیویں پڑھساں، پتہ نہیں توں کیویں سݨسیں۔ میرے شیعہ سنی، اکبر دی ماں آہدی ہے، کیڑھا وعدہ؟ میری سیݨ آہدی ہے، میں وعدہ اے کریندی ہاں، بھرڄائی، تیں ایندی شادی تے چمݨ دا آکھے نا، میں وعدہ پئی کریندی ہاں، اگر اکبر دی شادی تے کہیں میکوں چمݨ ݙتا، وت توں وی چم گھنیں۔ میں ݙیکھݨا چاہنداں کیندے ہاں ہلدن تے ایں سطر تے ہائے نکلدی ہے۔ تے میری سیݨ آہدی ہے، بھرڄائی، ݙوجھا وعدہ توں میݙے نال کر، ایندی شادی دے اتے جیڑھے زیور میں پاتے، او زیور توں پیسیں۔ حوصلہ، کݙاں نہ رووو۔ جوانیاں ماݨے، کݙاں نہ رووو۔ ماء پیو کوں بخشے ہو۔ جیڑھے زیور میں پاتے، توں پیسیں۔ بس، میں پڑھدا رہواں نا، ہک ٻہوں طویل حصہ ہے۔ میں شہزادے دے بچپنے دی جنگ ہی پڑھ سنڳداں۔ میں ڈھیر سارے حصے نال 10 دے رات دے شہزادے دے ݙکھ پڑھ سنڳداں، پر گرمی ٻہوں زیادہ ہے، رواوݨا ہے، مارݨا نئیں۔ چا کے ٹر پئی، وت پالا اس انداز نال ہس، جیویں شریف دھیاں پلیندن۔ علی اکبر کوں پتراں وانگ نئیں، دھیاں وانگ۔ وال ترٹ پووے ہا نا اکبر دا، کئی کئی راتاں سمدی نئیں۔ ہک سوال کراں چا، وال ترٹݨ توں بعد نئیں سمدی، جگر دے وچ ترٹی ہوئی سانگ ݙیکھ کے شام سوکھی ٹر ڳئی ہوسی۔ حوصلہ کرو، حوصلہ کرو۔ اے 5 منٹ صرف ݙیو چا۔ 5 منٹ دی تمہید توں بعد میں ویݨ پڑھساں، وت رڄ کے ماتم کرائے۔ اس انداز نال اکبر کوں پالیس، راوی عام نئیں۔ باب الحوائج حضرت عباس علمدار فرمیندن، 18 سال دی زندگی چ ساکوں نئیں پتہ لڳا اکبر کوں پیو ڈھیر چمدا ہئی یا ماء ڈھیر چمدی ہئی۔ میں اے تاں نہ ݙس سنڳدا کتنا چمدے ہن۔ اس ڳالھ دا اندازہ تیکوں ہی ہے۔ پر اگر اے توڑ تک ہک مشترکہ ہائے دا وعدہ کرو چا جو ہر منہ چوں نکلسی، اتنا ضرور ݙسینداں، اے قبر حسین تے ہتھ، علم گواہ، ݙو دھیاں دا پیو، میں تہاکوں قسم چا کے پیا ݙینداں، ݙوہیں بھیݨ بھرا علی اکبر کوں اتنا چمدے ہین، 10 محرم آلے ݙیہاڑے جݙاں اکبر دی لاش خیمے آئی، سکی ماء کوں پچھݨا پئے ڳیا ہے، اگر تساں آکھو اڄ میں وی چم گھناں۔ حوصلہ۔ بھیݨ بھرا آکھو، میں نوکر ہاں تہاݙا بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بھیݨ بھرا آکھو، اڄ میں وی چم گھناں۔ نہ پیو کہیں کول پچھ کے چمدا ہئی، نہ ماء کہیں کول پچھ کے چمدی ہئی۔ ماء چمدی ہئی پتر سمجھ کے، پیو چمدا ہئی نانا سمجھ کے۔ اچھا، میکوں اے ݙساؤ، علی پور سیداں آلیو، شیعہ سنی، پیو پتر کوں چمݨا ہووے، کݙاں ݙٹھا ہووے جو پیو کہیں کول پچھا ہووے؟ نہیں پچھدا، چمدے۔ تے جیندا اڄ جنازہ نہیں آوݨا، جݙاں ایندی لاش تے حسین ڳیا ہے نا، اے کمر تے ہتھ تے آہدا کھڑا ہے، قربان کر چھوڑیم، اگر تیݙی اجازت ہݨ ہووے، پتر سمجھ کے نہیں، ایکوں تیݙے نبی دی شبیہ سمجھ کے چم گھناں۔ عرش ہل ڳئے۔ آواز ہے، حسین، اگر میݙا بدن ہووے ہا، پہلا بوسہ ہی میں آپ ݙیواں۔ اے انہاں ݙیہاڑاں دے وچ یقیناً میݙے توں بعد وی ڈھیر جھئیں تے ویندے ہوسو۔ میں جتھاں ایݙی ایݙی درس دیاں ڳالھیں کیتیاں نا، اتھاں اے وی آہدا پیاں، محرم اچ پڑھݨ علی اکبر مجبوری ہوندی ہے۔ علی اکبر دا مصائب ہر ویلے پڑھݨا نہیں چاہیندا۔ ہا، کجھ پڑھݨ آلے ڈھیر پڑھدن، اے میں تہاݙی منت کریندا پیاں، علی اکبر دا مصائب کوئی پڑھے۔ علی اکبر دا مصائب پڑھݨ آلا کوئی وی ہووے، بھاویں تیکوں اوندے لفظ تے رووݨ نہ آوے، اپݨے آپ کوں اذیت ݙے، تکلیف ݙے، اکھیں دی منت کر وسو۔ میکوں اکبر دی قسم اے، سجاد آہدا ہے، اکبر دے مصائب تے کہیں دی ہنج نہ آوے نا، میݙی پھپھی شام تک آہدی ویندی ہے، تئیں کوئی میݙا اکبر ݙٹھا؟ او میݙے حسین دا عزادار، توں کے ڄاݨے میں کیݙا اوکھا پلیندی رہی۔ وت اگر کوئی سوچے نا بھئی اے 10 ݙینہاں دیاں مجلساں چ اے سب توں زیادہ اکبر کوں کیوں روندن؟ اے لفظ پڑھݨا ساراں واسطے ہے، مخاطب سنی بھراواں نال ہاں۔ میرے سنی دوستو، میں اگر اتنی جھئیں غلط بیانی کراں، میں عباس دا مجرم۔ کربلا دے میدان اچ اکبر کوں گریہ ایں واسطے ہوندا ہے، کربلا دے میدان اچ پہلی پہلی اکبر دی مکاݨ حسین کوں اکبر دے گھوڑے ݙتی۔ اے متاں آکھیں ایویں قسم چا ڳیا ہے، ݙو دھیاں دا پیو آں، اپݨی ݙو دھیاں دی قسم چا کے پیا آہداں، گھوڑا مکاݨ ݙیندا ودا ہئی، جبرائیل مونڈھا ہلا کے آہدا ہے، حسین، اللہ پیا آہدا ہے، تیݙے اکبر دے وݙے ارمان۔ استاد دا ٻچڑا، حوصلہ کر، حوصلہ کر، حوصلہ کر، حوصلہ جوانو، حوصلہ۔ اللہ پیا آہدا ہے، تیݙے اکبر دے وݙے ارمان۔ اے کربلا دا واحد شہید ہے جیندی مکاݨ حسین کوں اللہ ہی ݙتی۔ ختم، ختم۔ ہݨ میکوں ݙسو، جیکوں ایݙا چمدا ہئی، میں مکائی کھڑاں، ہک منٹ بعد ویݨ شروع، جیکوں ایݙا چمدا ہئی، اوکوں موت دو سوکھا ٹوریس؟ ݙسو۔ 17 ودے لکھدن علماء، بلکہ 37 تک تعداد ملدی ہے۔ زیادہ جیڑھی ملدی ہے، او 17 ودے جیڑھے پیو کیتے۔ ایہو آخری لفظ، گھوڑا ٹریا نا، حسین نال ٹر پوندا ہئی۔ اکبر دا گھوڑا بھڄیا، حسین بھڄ پوندا ہئی۔ میݙی مجلس بھلائے، تہاکوں اکبر دا واسطہ ہے، حسین دی غربت دا اے لفظ نہ بھلائے۔ بابا پڑھدا رہندا ہا، 17ویں دفعہ اکبر آہدا، نوی نبھدی، میں نہ ویندا، نوی نبھدی، میں نہ ویندا۔ حسین آہدا، اکبر، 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 کوئی اڄ تیݙا ای اکبر ہووے ہا۔ ایہو سوال میں کراں ہا، جوان ویندا کیویں؟ اڄ دیواراں ہی روسنیاں۔ انہاں شیعہ سنی نہیں، اڄ اس دیواراں ہی رووݨے۔ اکبر آہدا ہے، بابا، صبر کر تاں ونڄاں۔ حسین کمر تے ہتھ رکھ کے آہدا ہے، نبھ ویسی۔ گھوڑے دو ݙیکھ کے آہدا ہے، گھن ونڄ۔ علی پور آلیو، اکبر دے گھوڑے دا ناں عقاب ہے۔ گھوڑا قدم نہیں چیندا، متھا زمین تے مریندا ہے۔ اکبر آہدے، گھوڑا، میں حسین دا پتر ہاں، میں ڄاݨنا، میں ٹر کے ونڄیں میں مریجݨا، تیݙی زین تے ٻہہ کے ونڄیں میں بچݨا کوئی نہیں۔ گھن کیوں نہ ویندا؟ جیڑھا حالے تک ہائے نہیں کر سڳا۔ اکبر دا گھوڑا زمین تے متھا مار کے آہدا، ہک دفعہ میکوں ݙسا، اے ٻیٹھی کون ہے؟ اکبر ݙٹھا ہے، 4 سالاں دی بھیݨ مٹی تے ٻیٹھی ہے۔ آہدی ٻیٹھی ہے، اکبر دا گھوڑا، میݙے اکبر کوں نہ گھن ونڄیں۔ حوصلہ، حوصلہ۔ 4 سالاں دی بھیݨ مٹی تے ٻیٹھی، حوصلہ۔ حالے تاں ودے پڑھنے، تیݙا اے منظر، توں شہادت کیویں سݨسیں؟ اکبر بھیݨ کوں ݙٹھا ہے۔ اکبر آہدا، لہہ آواں؟ آہدی ہے، کوئی سوکھا چڑھے، لہویں نہیں، لتھوں یا ماء مر ویندی۔ یا بابا مر ویسی۔ حوصلہ، حوصلہ جوان۔ اکبر آہدا ہے، میں لہساں نہیں، توں میکوں ملسیں کیویں؟ یا میں لہنداں، یا میں تیکوں چینداں۔ کئیں سینہ چما، کئیں اکھیں چمی، کئیں پیشانی چمی، کئیں ݙاڑھی چمی۔ توں بوسہ نہ ݙیسیں؟ آہدی ہے، ناز نہ منیندی، سڄا پیر رکاب وچوں کڈھ۔ اکبر پیر کڈھے۔ حوصلہ، کݙاں نہ رو۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ کجھ ودے پڑھاں، اجازت، کجھ ودے پڑھاں، ساریاں دی اجازت ہووے۔ 17 ودے پیو دے ہو ڳئے، بھیݨ مل ڳئی۔ اکبر آہدے گھوڑا گھن ونڄ، متاں کوئی پردے دار مرݨ توں پہلے مر ونڄے۔ اڄاں اکبر دا گھوڑا خیام توں ٻاہر نہیں ڳیا، یا فضہ بھڄدی ہوئی آئی، ہک دفعہ رک ونڄ۔ اکبر آہدے اماں اوکھی اجازت ملی۔ فضہ آہدی ہے تیݙا بابا ہی میکوں ماں سݙیندے، میں لہݨ دا نہ آہدی۔ لہݨ تیݙی مرضی دی ڳالھ ہے۔ اکبر منت کریندی ہاں، توں رکاب تے جھکا، میں قنات دا لڑ ہٹیندی ہاں۔ میݙی ہر چہرے تے نگاہ، اکبر جھکائے، فضہ قنات دا لڑ ہٹائے۔ اکبر ݙٹھا ہے تاں سجاد سوٹیاں دی ٹیک تے ٹردا آندے۔ ٻئی ودھا کے آہدے ݙاڑھی چوائی ونڄیا۔ او میں بازاریں ونڄݨا اے۔ جواناں کوں حوصلہ ݙیو، حوصلہ ݙیو۔ پورا ودا پڑھاں، پورا ودا پڑھاں۔ او جیڑھے بھراواں والے ٻیٹھے ہو، اللہ تہاݙے بھراواں دے جوڑ سلامت رکھے۔ بھرا کوں ݙیکھ کے اکبر گھوڑے توں جھݨے۔ بھراواں ڳل اچ ٻاہیں پاتیاں، فضہ چھڑیندی رہی، ٻاہیں نہیں چھٹیاں۔ اکبر آہدے سجاد میں تیݙی منی، توں میݙی من۔ سجاد آہدے کیڑھی مناں؟ اکبر آہدے زمانے دا امام ہے، توں ڄاݨدیں میں جیندا نہیں ولݨا۔ تیں سینہ چما، تیں ݙاڑھی چمی، ہک بوسہ میکوں ݙیوݨ ݙے۔ سجاد آہدے کتھاں ݙیسیں؟ اکبر آہدے مٹی تے سم پو۔ سجاد مٹی تے ستا ہے۔ اکبر آہدے سڄا پیر اتاں کر۔ سجاد پیر اتاں کیتا ہے۔ اکبر تلیاں تے منہ رکھ کے آہدے صدق تھیواں انہاں تلیاں توں جنہاں کرݨے نہ پندھ ہزارے، انہاں تلیاں من دیاں پلیاں وچ آ لڳسن ظلم دے خارے۔ سر تے ہتھ، اکبر رو کے آہدے تیں توں پیدل صفا او کرویسن ظالم، ہوسی ڳل طوقاں دا بھارے۔ آہدے بابے ݙسائے تیݙیاں پھپھیاں وی پیدل۔ اکبر وید شہید، جیندے ٹردے ویلے بیبیاں پتھراں دا ماتم کیتا۔ اتنی دیر پڑھدے نہیں ہوئی، جوان تہاݙا تھکݨ نہیں بݨدا۔ اے اڄ علامہ صاحب تساں سݨاوݨا ہے۔ ساری مجلس جواناں دے حصے دی۔ ہݨ جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھے ہو، اگر اجازت ݙیو، تہاکوں ݙسݨا چاہناں، جݙاں اکبر ٹرے حسین دی کیڑھی حالت، ایویں تڑپدا ودا ہے جیویں مچھلی پاݨی توں ٻاہر تڑپدی ہے۔ عباس تڑپدا ݙٹھا ہے، قدماں تے متھا مار کے آہدا ہے، کیوں ٹردے پتر دی ہے او کنڈ ݙیدھیں، سݙ مار کے پتا، رولا گھن میݙے فضل کوں بھیڄ۔ معاف کرائے، معاف کرائے، اے سامݨے پیا ہے۔ منہ دے قریب گھن ونڄاں، میݙے تے کوئی پابندی نہیں۔ پہلیاں مجلساں اچ پیندا ریہاں، ہݨ وی پی کے اٹھاں، زبان خشک اے، دل منگدا اے پاݨی پیواں، پر کیویں پیواں؟ ہک حملہ کر کے پچھاں ولے، بابا تس کھا ڳئی۔ اے بابا، میکوں نظر ای کجھ نہیں آندا۔ اے بابا، میکوں نظر ای کجھ نہیں آندا۔ حوصلہ، حوصلہ۔ ہݨ جواناں کوں سنبھلائے، ہݨ انہاں کوں سہارا ݙیوائے۔ ہݨ میں اکبر دی شہادت پڑھاں۔ سید آہدے ول ونڄ نانا کوثر پلیسی۔ سوہݨا ودا لڑدا ہا۔ ہک حرامی آہدے اکبر، تیکوں جنگ یاد اے، تیݙی پھپھی دے خیماں کوں بھا لڳ ڳئی۔ اکبر مڑ کے ݙٹھا اے، کھڑ کے برچھی ماری۔ پہلا جوان جئیں گھوڑے دے ڳل ٻاہیں پاتیاں۔ اکبر آہدے بابا، میں لاتھا پیاں۔ حسین دی کیڑھی حالت، ٹٻاں تے ہتھ مار کے آہدے کہیں ݙٹھا ہووے او میݙے اکبر کوں مسجد اقصیٰ توں لہندا انج نہ لہݨ۔ ساہ مک ونڄن، آواز ݙے، میکوں پرواہ نہیں۔ اگر میݙی موت لکھی ہے، اگر مجلس اچ موت لکھی ہے، ایں ویݨ تے آ ونڄیں۔ میݙا وعدہ ہے، علی پور میݙا گھر ہے، فخر میݙا بھرا ہے۔ میں جݙاں پڑھساں، تہاݙی منت نہ کریساں۔ میں سید ہاں، اکبر پیا پڑھداں، اے ہتھ بنھدا پیاں۔ جوان میݙے نال وعدہ کرو، زندگی دے وچ کہیں ٻڈھڑے نال مذاق نہ کرائے۔ جݙاں اکبر لتھا ہے، حسین آہدے میݙا ٻچڑا کتھاں لتھا ہے؟ اے مذاقاں نال دلیل تے لتھا ہے۔ سید آہدے جواب ݙے۔ کھول، کھول، ہک لحظہ رک۔ اے خط کیڑھے ویلے ڳیا؟ جݙاں حسین برچھی پیا کڈھدا ہئی۔ میݙے کول پچھ، اکبر دی حالت کیڑھی؟ بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، ونگریاں زلفاں علی اکبر دیاں، شاہ رت وچ تردیاں، مادر ݙٹھیاں ہتھ مار کے سید، آیو دھرتی تے ٻیٹھا سر وچ پیندا ہے، مٹیاں سید آہدے اٹھی وو میں۔ انہاں کوں منظر خلیفہ ݙکھا۔ اے منظر انہاں کوں ݙکھا۔ اے دھی دا خط اے، اے دھی دا خط اے۔ حسین برچھی کڈھدا ٻیٹھا ہے۔ جݙاں خط ملا ہے، اکبر دی رت دے نال حسین انگلی موڑ کے آہدا ہے، تیݙا اوں ویلے خط ملیا صغریٰ، جݙاں ہو ڳئی رسا ماتماں میں پاشے را سر۔ راہ ݙیو، اکبر دا جنازہ۔ جنازہ پیا آندا ہے۔ تساں دعا منگی کرو، دعا منگی کرو۔ کیڑھی دعا؟ سہرے پیندے، ڳانے بݨدے، شالا مرن نہ پتر کہیں دے، ہوندا اوکھا۔ اڄ تساں راہ ݙتا ہے، اکبر دے جنازے کوں راہ ݙتا۔